ਮਾਂ ਪਿਓ ਨਾਲ ਹੁੰਦੀਆਂ ਈਦਾਂ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਕਿਆ ਬਾਤਾਂ। ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਨਾਜ਼ਰੀਨ, ਮੈਂ ਹੂੰ ਮੁਹੰਮਦ ਫੈਸਲ ਹੁਸੈਨ ਔਰ ਆਪ ਦੇਖ ਰਹੇ ਹੈਂ ਹਮਾਰਾ ਯੂਟਿਊਬ ਚੈਨਲ ਵਪਾਰੀ ਵਲੋਗ ਔਰ ਵਪਾਰੀ ਵਲੋਗ ਔਫੀਸ਼ੀਅਲ। ناظرین آج ہم ایک نئے کلام کے ساتھ حاضر ہوئے ہیں، کلام میاں محمد بخش کا ہے جو سنائیں گے میرے بابا جانی۔ تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام۔ کلام سننے سے پہلے اگر آپ ہمارے چینل پر نئے ہیں تو چینل کو سبسکرائب کریں، لائک کریں، دوستوں کے ساتھ شیئر لازمی کریں۔ تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام۔ دروازہ او تینو خبر او نہیں کس وقت محمد آ جا بھی آوازا او تینو خبر نہیں کس وقت محمد آ جاوی آوازا تک روزہ مہ حبوب تیرے دا او جاوے جان سو خالی ہووے نصیب نبی دا کلمہ تے موت شہادت والی ہووے نصیب نبی دا کلمہ تے موت شہادت والی تے صبح سویرے کالیے کولے او نہ بول غم دی بولی اے نامس تیرے او نامس میرے او جو لکھیا پینا جولی نامس تیرے او نامس میرے او جو لکھیا پینا جولی اے دنیا مسافر خانہ اے تے ایتھوں کی لے جانا او یار بنا لے او کملی والا او جے توں جنت جانا او یہ یارا کے گلاں کرنا او گئے زمانے سادے آج کل ہتھی لائے
بوٹے او کنڈے بن دے را دے او اج کل ہتھی لائے بوٹے او کنڈے بن دے را دے ماں پیو نال او ہوندیاں ایداں انہاں دیاں کیا باتاں او ماں پیو باجوں او لنگ دیاں نائیں اوئی دانت شبراتا او ماں پیو باجو لنگ دیاں نائیں اوئی دانت شبراتا او ماں مرے تے او پیکے مکدے او پیو مرے گر بیلا او شالا مرننا او ویر کسے دے اجڑ جندا جے میلا او شال مرن نا ویر کسے دے او اجڑ جندا جے میلا. جی ناظرین یہ تھا آج کا کلام, امید کرتے ہیں آپ کو یہ کلام بہت زیادہ پسند آیا ہوگا. تو آج کے لیے اتنے, تھینک یو سو مچ, اللہ حافظ ناصر.